ته تون ڏي حڪم ڪيان سر قربان کلندي کلندي سجاد صاحب تون ڏي حڪم ڪيان سر قربان کلندي کلندي اسان کوڙ کائي ڇڏيا نقصان کلندي کلندي. تون ڏي حڪم ڪيان سر قربان کلندي کلندي اسان کوڙ کائي ڇڏيا نقصان کلندي کلندي ۽ پيئندو ڪڏهن به ناهيان هن پر اکين سان آڇيو پيئندو ڪڏهن به ناهيان هن پر اکين سان آڇيو مومن جو ائين لڙهي ويو ايمان کلندي کلندي. ۽ مون تي تڪيئون، مون تي تڪيئون ڏٺم پي، مون چيو ته ڀوڳ هوندو. مون تي تڪيئون ڏٺم پي، مون چيو ته ڀوڳ هوندو. پنهنجن جو ائين ٿي ويس نشان کلندي کلندي اسان کوڙ کائي ڇڏيا. ۽ کل ڀل منهنجي روئڻ تي، پر سوچ ڪر سڀاڻي. ڪڏهن روئي پوندو آهي انسان کلندي کلندي ۽ ۽ مون کان منهنجي صبر جي ڪهڙي پڇين حقيقت مون کان منهنجي صبر جي ڪهڙي پڇين حقيقت پاڻ ئي ڪٺا مون پنهنجا ارمان کلندي کلندي اسان کوڙ کائي ڇڏيا نقصان کلندي کلندي ۽ هڪڙو بند آهي پارٽيشن تي 47 واري پارٽيشن تي ورهاست تي هند ۽ سنڌ جي ورهاڱي تي هڪڙو بند آهي. ته گهر تر منهنجو هيو پر مون کي اتان لڏايو. گهر تر منهنجو هيو پي پر جڏهن لڏي ٿي ويا هتان. گهر تر منهنجو هيو پر مون کي اتان لڏايائون. اکيون ڀنل کنيم پي سامان کلندي کلندي اسان کوڙ کائي ڇڏيا نقصان کلندي کلندي ۽ مان ڇا ڪيان ڊٻائي مون کان رنو نٿو ٿئي. مان ڇا ڪيان ڊٻائي، مون کان رنو نٿو ٿئي، شل ٿي وڃي دنيا مان گذران کلندي کلندي اسان کوڙ.